اے دوئیں رپورٹانی تہا اے ظاہر بیگ ءَ انت کہ آ دوئیں جوناناں یکیں قسم ءِ زہر دئیگ بیتہ۔ او آ ہونیاں اے جوناناں رکشہ ءِ سرا آرتہ دور داتہ، چیا کہ اودا مارا رکشہ ءِ پد ءِ نشان بھی ملتگ انت۔ شما دوئیں چو بکنے، ہمے رکشہ والا ءَ شوہاز بکنے۔ اگاں اے رکشہ والا مئے دست کپت، بزاں ما ہونی تک پجتیں۔ اے دوئیں رپورٹانی تہا اے ظاہر بیگ ءَ انت کہ آ دوئیں جوناناں یکیں قسم ءِ زہر دئیگ بیتہ۔ او آ ہونیاں اے جوناناں رکشہ ءِ سرا آرتہ دور داتہ، چیا کہ اودا مارا رکشہ ءِ پد ءِ نشان بھی ملتگ انت۔ شما دوئیں چو بکنے، ہمے رکشہ والا ءَ شوہاز بکنے۔ اگاں اے رکشہ چی ءِ مطلب ایں مئے شک راست انت۔ چیا کہ ہما وہدی تو یک رکشہ والے ءِ دمبا روگ ءَ ات ئے، تئی گاڑی ءِ پٹرول کٹت انت، تو ہما وہدی ٹن کو، واپس آیگ ءَ ات ئے، تو وتی دیما یک جونے کپتہ۔ چی ءِ مطلب ایں مئے شک المی صحیح انت۔ آ رکشہ والہ ءِ ہونی ءِ گونا کنکشن المی است انت۔ تو شما یک کارے بکنے، شما بروئے مارکیٹانا، اودا کجام بھی رکشہ والہ ءِ سرا شمارا شک بو، منا ہما وہدی فون بکنے۔ ما بھی چاراں آ رکشہ والا مارا چہ بچی کجا رو۔ اے دوئیں رپورٹانی تہا اے ظاہر بیگ ءَ انت کہ آ دوئیں جوناناں یکیں قسم ءِ زہر دئیگ بیتہ۔